صحيتو لي جون، معكم زينو ومرحبا بكم في واش قريت. دونك هاد الاسمان قريت ان رومون تاع اكرم الكبير واسمه او سكور مورفي، وخرج عند لي زيديسيون ابيك. اكرم الكبير سي ان جون اوراني جورناليست في الوطن، وهدايا سي سون troisième رومون. دونك خرج واحد en 2016 واسمه Vivement Septembre. Et l'année dernière عاود رجع au secours Morphée. Au secours Morphée c'est une histoire اللي صرات في وهران. الحكاية تاع علي سي ان جون وهراني خلوي سامبا سيد، آه، يحب يتثقف يخدم. سي ان بوكينيست هو في وهران دون لونسيان كارتي تاعو. بوكينيست il est tranquille عايش عنده ان ستوديو. Il a en quelque sorte un peu trouvé son bonheur. ما كانش يستنى يجي نهار يتلاقى بنادية. نادية شافها حبها من المرة الأولى اللي تلاقى بها، donc ils ont décidé يتزوجوا. نادية قبلت، ils se sont mariés même si que la différence بيناتهم كانت شوية باينة، ولكن علي كان ديسيدا باش يتزوج بها. دونك نهار تزوجو نادية شافت بلي علي ساكن في استديو في وهران. قالتلو لازم لك اوموان نلقاو لك خدمة وين تخلص مليح ونرحلو منا اوموان نكونو في دار شوية واسع على الاستديو هذايا. اون بليس لو كارتيي هو يفيفي في الكارتيي تاع سانت جان في وهران، دونك سي ان كارتيي بوبولار وين هو عاش حياته وكبر فيه علي الكارتي هذاك. دونك ما يديرونجيش حتى ولو عايش في استديو هذاك، مي هو سيتي سون بونور. دونك نادية تقولو بلي انا عندي لامي ديالي خالدة، راجلها لاباس بيه في الدولة ويدو طويلة ويقدر يلقى لك خدمة وتخلص مليح. داكور، كوم هو سيتي كالكان لي يكسرش راسو بزاف وكاع هو داكور وخلاص. عيطت لخالدة، جات مع راجلها حامد وقالت لهم وشافوا له خدمة ان ادمينستراتور دون اون بسكويتري، في واحد الشركة يخدموا البسكوي في وهران واسمها ماسابيغا. هذه هي ماسابيغا. يخلص مليح ما خصو والو كدا. دونك بدا يخدم تما، ولا الصالير تاعو ولا 6 فوا بلوس على واش كان يدي كان يبيع كتابات. قدر وين رحلو من لونسيان كارتيي وراحو لوهران اورونشيك، راحو للقايد لطفي العقيد لطفي باردون. راحو شراو ان ابارتمون بلو سباسيو في العقيد لطفي باسكو هي مام هي تخلص ملاح ويخلص ملاح. مي علي ما حبش هذيك الحياة هذيك، ما عجباتوش. دونك مع الوقت راهو يجوز بخدمة ديالو جديدة، كارتي جديد، تبدلت كاع عليه حياته. ولا شويه راح له هذاك لو بونور اللي كان عايشو عليه في لا سامبليسيتي وفي وهران القديمه وفي الكارتي بوبولار وصحابو، وتبدلوا عليه بزاف امور. دونك مع الوقت راهو يجوز حياته تبدلت عليه، نقصت المفاهمه بينه وبين نادية مرتو. علي يهرب من هذا العالم كاع ويعيش دون ان غاف، باسكو كي يرقد في الليل il rencontre une fille. Il a la fille de Morphée. Donc Morphée c'est le dieu du sommeil. Il a la fille bint Morphée. Il la rencontre ويعيش dans un rêve معها، et c'est là où il trouve son bonheur. يهرب من réalité ويدخل dans un rêve وين خلاص il décide وين تكون هذيك هي معيشته يعيش فيها où il trouve son bonheur. Donc il lui trouve un nom يسميها نجا. هو كان يعيط لها لا فام ميستيريوز وهي كانت تعيط له مون انفيتريون. دونك يسميها نجا ويولي سيد سون سول فيت اوبجيكتيف كي يدخل من الخدمه حشيه، باش ديجا ماشي عاجبو الحال في لا جورني تاع الخدمه ويتو. دونك يدخل للدار ويرقد جوست بور aller à la rencontre de Nadja, la fille de Morphée. Donc l'histoire un peu, en fait,
la réalité اللي ماهيش عجباتو il préfère au fait la fuir ويعيش واش راهو حاب هو dans un rêve. Donc il tombe dans les bras de Morphée, يطيح عند Morphée هادي ومعاها اللي يولي يقدر يقول لك انا سي بون لقى بلي لو سول الكوان اللي وين يكون فيه كونفورتابل هو كي يرقد. دونك ولا حتى ياخذ لي سومنيفير. Bref, c'est une histoire qui est très sympa. Donc Ali قلنا c'est un bouquiniste وسيد بيس اند لوف في راسو. مرتو نادية اللي هي تحب تكون تعيش شويه بيان وشويه فوق الناس وتحب plus ou moins ce qui est matériel plus ou moins. Mais هو مع Nadia la fille de Morphée لقى ce qu'il cherchait réellement vraiment parce qu'avec elle كانوا يحكيو il se posait des questions. C'est très philosophique au fait parce يسقسيو يحكيو على الجنة يحكيو على النار يحكيو على الحياة على الموت. est-ce que t'existes, il y a des questionnements, est-ce que le موت réellement t'existait. Donc il y a d'autres personnages aussi. فما Sabira, donc le démarcheur اللي ولا هو يجي الصباح يديه معاه كي يكون رايح الخدمه واسمه فريد. donc ولا صاحبه فريد هذا il est tombé amoureux d'une subsaharienne. donc comme في وهران عماك les subsahariens كاين بزاف. هو il est tombé amoureux d'une subsaharienne وين ولات sa petite amie. donc فهاد راح نقرا لكم juste un passage. Oui, je suis là, tout chanceux d'avoir aperçu une étoile filante. J'ai cette possibilité de faire un vœu, mais lequel? Il y en a tellement. Et puis, imagine si j'avais fait un vœu pour améliorer mon cadre de vie. Une liasse de billets, un voyage, une voiture, une maison. J'aurais été sacrément égoïste de faire ce souhait, alors qu'il y avait plus urgent à souhaiter pour le monde. La fin des guerres, l'élimination de la famine, etc. Et puis, en même temps, si j'avais demandé un souhait relatif au bien-être de la collectivité, t'imagines quel idiot j'aurais fait? J'aperçois une banale étoile filante que tout le monde a la possibilité d'apercevoir. Et au lieu de faire un petit vœu innocent pour faire plaisir, non, je pense à la collectivité et au bien-être du monde. Alors que ça lui fait une belle jambe, le monde, mon souhait. Du coup, baissant les bras, indécis, je n'émets aucun vœu. Je passe mon chemin, piteux. Donc au secours Morphée, Akram Kiber, خرج عند les éditions APIC. Donc c'est un roman qui est très philosophique, très simple, très sympa, bien écrit, beaucoup d'humour. تاني نحب بزاف l'humour تاع أكرم الكبير. أنا جو souhaite une bonne lecture. ونقول لكم نتلاقاو la semaine prochaine.